سلام سلام كمي لكم ناي ألقي يوتيوب channel تخاتلتي كمي كأنيهم دحنا ديهم أنا سلامي زاير مسكن كنت أنا سلام زله هو دما نسخمون ببزلهم هو سلامكم بزحترف فيه للي كوراتي بار حفتكم خازون حيزلكم حسر زالت فيديو ناند أليكسنا ليلنا ناند حاوتش نشتون فت هبلالكم يمو اسكح مجرشا تخطاتلني كرات بيتساوي لايك شير يترسعوا بار لما عنتي ناي خلتي يوم ناندا حاوتشنا ناندا ليلي خوينو ياو بحزر بزولا مالكو عيها أروالهم مالتيوم جن بلايك اتوسخاتو حد تنزخونهم دما سري بلايك لاتهم سبسكرايب لاغورهم بيتسو كنو بيتسو زخونهم دما كم تلمد برتاحهم اي فلين هلكم يدل كوراتي ياو نفت فيديو قبلكم ياو كم تتريقوا زلهم ذكر برانكي لما عنتي ناليكس حين عفيد يلا ليلي بقدمي سجا ناي انجوا سجا ايلم بدعمي بومي تسكعلتل بومي توبي لهم مانيرو مالتنا غز دم حين عفيد يلا فرانك جيراتو ما تمسحو خوينا مسحو ناليكس بايزوي فليل ولا برانكي لهم عنتي زقرمنا فليل ولا برانكي تاري زي فلت مالتي بتعمي سحيقة مالتنا زقورو لكشين أليكسون تعمي زقرميو الناتا يوم جيروم مجمرات ما خيروم مسحاو خوينوم خمس خقبر يقليلاتو الشيلوم تما خيروم تانيحوم بيرا عزقاتيوم بقى كامل 6 لو مسيلوم يهولا ستيو ساون نشتن طعيمة لجنايلا مالتينا جن بقى كم ست لا جيرا اكشن جيرا لا رأيتهم نا بتحميو أليكس مطيو تلاناقيزو بتخكل مجمريا دحرائين بي بتلي مجمريا نورمال يمثيلو ست لنا ستياونيا وجنبرا هنا بقى تعتخون الليلو انتنيلو مالتيو حاون بيو لاسته جلس لا رأيو نسون كوعوس كعلبين فرانك كيرمو مالتيو خلكم كرات بيتسوي بقى أليكس دمو أنا وين خزتي أقل لا زي اللي تناقر نورت زرواتات مالتيو بقى لأليكس خاملة وشقوة قلا سواء من تاي سواء دخاس خالة من تاي ليت ستي ليت البيرة لي ست سواء يخوني سكالين سكالتو له كأودمو حاول ستي لا لكن حاول أليكس مالتيو كي توارد ناقل البموال بزوم حرة السوياو بمستعي فلوت يمثلني صبو يدمو مستا أي مزي كراتي خلكم سخران يومونغو أرشخا تود تست تبيل قالوا لي خوان نقراتي بايزوي الوسدكا مستا صبو يخوني تكددي حنت خلطة بقزا خمسي خا دستي لكات ستنبي خمسي بيرا أكيو خا قال 6 مستوكان صبو يخوني مالتي كلكم يدل كراتي بتلي علامة للوسة مستا صبو يخوني كل عل دل قاولوا على زل على درجة خص لدليسة مستا مالت خت بتصح دمو يتخلي مستا ندحر ست خوين خا بقى زي حقاو نقرات تتقم تخوين خا زيوم خلخلات يوم مالتي علامة ناس اللي ختحت يوم نقورنا علامة نخل علي قورنا مالتي كرات بيتسوي بقرا من قد يخم حلال لكم مالتينا مستا زب أي خاني جين بقى برانكم أنا بتمتشين بقى دسيلني ناي أليكس أكشن خمس نورة مالتيو نا بتشا كميلهم زي حوادمهم بقى بونت
واويو خيلو وقع سرار حق له يتنا خولات زلوا يمثلوا يوتيوب خولات زلوا مالتيو ريتوب كايرنا لكن جنايو ግን በቃ በጣም ይኸይልዎ ሰውን ፕራንኮ በቃ خلي يبيلونا አምሲልዎ ዝርዝሮ ደስ በሃሊ እና ደስ ዝብል ፕራንክ ነይሩ አሌክስ እውን በቃ ካብ ዘጊም ቢራውን ጥዒሞ የለኹ ካብ ገዲም በቃ እንትን ክገብረለኒ በቃ ክሰትኒ እንገለ ሰኺራ ክመጽኒ ምሽ ሰብኣይ ይኾን ካይ ሌት ሰቲል ክነ በቃ ከምኡ ገብር የምሽ የገለ ክመጽ ኢሉ ላቀለዳ ማለት እና ያው ሌሊ ደሞ ከምቲ ትፈልጥዎ ያው መንዳን ነው ናለተ ማለት ኣብዚ ቦታ እዚ ኮቆይል ማይተራ መንተራሰል ልዒሉስ ወቅዕት ሓደ ክልተ ጽፍዒ ተግኒ ይሓው መጀመርያ እውን ፈሪሕ ነይሩ በቃ ኮቅዕኒ ብማል በጣም ይፈሪሕ ነይሩ ኩራት ቤተሰበይ እና ዜና ለለ ፕራንክ ነይሩ ደስ በሃሊ ፍሊል ወለ ደሞ ከምቲ ኩሉ ግዜ ፕራንክ ዝገብርዎ ለለዚ ፍሊል ወለ ፕራንክ እዩ እዝረ ይመችዎም ይቀጽልሉ بخالي مدى يزومنا نخمص وياه حنا وانت سبان نقبر مالتيو نا ندالي لنا أليكس زي مسل نيرو كرات بيت السوي دس بحالي برانكي نيرونا دسي لنا مالتيو نا كأودمو بمقصال قصال بيلا ناندا عوتشا يخرو لهم ندا عوتشا تفلطوهم يهم كم تلمود ببزح ነገራት ይሞጽና እዮም ማለት እዩ እና እዚኦም ይመስሉ እንዳዓውሸ ደሞ እንዳዓውቸ ጽሪያት ሳምርና ዓውቸ ኣነሲ ብጣዕሚ የዝፈቶም ብስሩ ፍልያት እዮም ፍልያት ፍጥረት ደስ ይብልካ በቃ ካብና ሊልና አሌክስ ቀጽለን በቃ እንዳዓውቸ ዝሰርሕዎም ፕራንክታት ዝሰርሕዎም በተለይና በቀድማይ መነጋገሪት ኮይና ረት ከም لديهم برانك جيروما خمش ما قل خوينهم قال لديهم زاقوا ليلا ولا تسووا خلي قصيلة مالتي كرات بيتسوي أنا يا خز دمو وانت نسي بزح سربرايز دس لولكا بزح نقري اللي ردك هاي بهالما ويا كم تسولتوا خذون ماكينة سربرايز كيروا مالتي عاوتش سامريتي دس بهالي قاعدة سولك سامرية قاعدة سولكم نخلو نا ياو دس بهالي سربرايزي مالتي ياو ماكينة اون زينا لالت معوايا قال ياو يكبو اميو يتعر لو يوم بونت يسرح لو يوم ጽቡቅ ነገራት ደሞ ይቀርቡልናውና እዮም በተለይ እንዳውቸና ሳምሪ ብጣዕሚ መምሃሪ ቪዲዮታት ለየምርና እዮም ማለት እዩ ኩራት ቤተሰበይ ደስ ዝብል እዩ ዝሰርሕዎም ለትምህርት በቃ ትምህርት ላለው ዋዛ መስቀው ነገር ገይሮም እዮም ዝሰርሕውና ይቀጽሉሉ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ብጣዕሚ እዮም ጎዛት እና ሳምሪ ይላ እግዚአብሔር አምላክ በሰላም ይገላግል خلك ይደሊ ያው ጥንስት ያኸም ትትሪው አለኹም እና በሰላም ምብራን በሰላም ተገላገላ ፍቅሮም እስከ መጨረሻ ይጎሮ ደስ ብል ፍቅራት እዮም ደስ ብል ፍቅር ይዘለዎምና እስከ ዘላለም ይጎረሎም ማለት ይውና ኩራት ቤተሰበይ ያው ናይ ልማዓንቱ ቪዲዮ እዚ ይመስል ማለት እዩ በኻሊ ቪዲዮ ሒዘልኩም እስከ ዝመጸ ደሞ ሰናይ ጻንሒት ክለኩም ይደሊ እና መብርታኩም ደሞ አይፈለይን ክለኩም ያው ላይክ ነገርኩም ኮሜንት ሪቶ ነገርኩም ቪዲዮውን እስከ መጨረሻ ተከታተልዎ ማለትና ሰሰናይ ናኹም